الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الطلاق مرتان، فإمساك بمعروف أو تسريح بإحسان، ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله، فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به، تلك حدود الله، تلك حدود الله فلا تعتدوها، ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. صدق الله العظيم. برادران اسلام، دوستاں، عزیزاں، ما وتی چند دوست ءِ فرمائش ءِ مطابق ادا چند گزارشات کنگاں کہ مئے کردے دوست ءَ فرمائش کتگ کہ خلع باروا چیئے بیان کنگی۔ تہ ایدا ما ہما آیات کریمات پڑھتگاں کہ آہانی اندرا خلع باروا بیان آتکئی ایں۔ خلع دراصل یک قسمیں طلاقے۔ طلاق ءِ بازیں قسماں، آہاں چہ یک قسمے نام خلع۔ ہمے سلسلہ قرآن مجید اندرا اتکہ، الطلاق مرتان، رجعی طلاق دو دھکیں، فامساک بمعروف او تسریح باحسان۔ دو طلاق ءَ رندا یا تہ نیکیا گوں، حسن سلوکا گوں وتی لوگیا داری، یا گڈا نیکیں طریقہ یا گوں، جوائیں کرداریا گوں وتی لوگیا آزاد کن بلی۔ دیما اللہ تعالی فرمائنگے، ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله۔ کہ چو کہ طلاق داتو وتی لوگی اشتہ مردا، گڑا مردا پہ اے جائز نہ، ہمے گڑا آہی واسطہ پہ حلال نہ کہ مہر داتگیں شیاں چیئے گردینی۔ طلاقا دا بلیسی دے، مہرا دگر تو پلیسی۔ ہمے جائز نہ۔ ہاں، یک صورتیا جائز ایں کہ اگر آہاں رہ، مردا رہ و زالا رہ ہمے ترس بی کہ ما اللہ دنگانی چکا جکھدہ نووں، ما اللہ دنگانی پابندیا کھدہ نگنوں، گڑا ہمے صورتا جائز ایں مہر گردینگ۔ دیما اللہ فرماتا، فإن خفتم ألا يقيما حدود الله، اگر شار ہمے ترس بیثہ کہ مرد و زال اللہ کشتگیں دنگاں قائم کھدہ نگنا، فلا جناح علیہما فیما افتدت بہ، گڈا آہاں رحمیٹوک چکا گناہ نئے کہ ہما زائفا چیئے مالے مڈیے دا وثار مردا ژا آزاد کنت۔ فلا جناح علیہما فیما افتدت بہ، تلک حدود اللہ فلا تعتدوہا۔ اے اللہ کشتگیں دنگاں، اشاں درکے ناں۔ ومن یتعد حدود اللہ، ہر کسے آ کہ اللہ کشتگیں دنگ درک دہ، فاولئک هم الظالمون، تہ ہمے مردم ظالماں۔ تہ نی اے آیت کریمہ اندرا خلع بیان آتکہ ہمے لفظاں گوں کہ اللہ فرمائتا، فإن خفتم ألا يقيما حدود الله، اگر شارا ہمے ترس بیتہ کہ اے اللہ دنگانی حفاظتا کھدا نگنا، فلا جناح علیہما، گڈ مردار و زالار ہمے ٹوکا گناہ چکا چی نئے، فیما افتدت بہ، کہ ہما زائفا چیئے مالے مڈیے دا وثار مردا ژا آزاد کنت۔ اے قرآن شریف الفاظاں تہ اشیا ژا خلع بیان آتکہ۔ خلع دراصل ہمے سلسلہ قرآن مجید آیت دے است و احادیث شریفہ اندرا دے اشی بیان آتکی ایں۔ یک حدیث ما اے ٹیما عرض کنگاں کہ آہی اندرا آتکہ، عن عبد الله ابن عباس رضی اللہ عنہما، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما فرمائنگیں، ان امرأة ثابت ابن قیس، کہ ثابت ابن قیس صحابی لوگی، اتت النبی صلی اللہ علیہ وسلم، آ نبی صلی اللہ علیہ وسلم گورا آتکہ، فقالت یا رسول اللہ، ثابت بن قیس لوگی نام حبیبہ، حبیبہ بنت سہل۔ تہ حبیبہ رضی اللہ عنہا آتکہ نبی صلی اللہ علیہ وسلم گورا، اتو گوشتی، اے اللہ نبی، ثابت بن قیس ما أعتب عليه في خلق ولا دين۔ ما وثی مردے ثابت ابن قیس اندرا کوئی کوتاہی غلطی ہچی نیسا کہ ما آہی آر عیبے کشاں، آہی اخلاقی عیبے کشاں یا آہی دین آر کمی بیان کناں، ہمرگیں ٹوک نیستیں۔ ولكني أكره الكفر في الإسلام، پر منا ہمے ٹوک پسند نہ کہ من مسلمان بیگا پدا اگہ دے دوبارہ کفر وٹا برواں۔ فقال رسول الله صلى الله عليه وسلم، أتردين عليه حديقته؟ نبی صلی اللہ علیہ وسلم ثابت رضی اللہ عنہ آج پول کھدا، نہ، ثابت لوگی آج پول کھدی کہ تا ہما حدیقہ، ہما باغ، کجیانی باغ یا حضرت ثابتا مہر حسابا گوں داثگا ہما باغ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، حبیبا را، ثابت رضی اللہ عنہ لوگی آ را کہ گڑا تک کہ اشیا جدائی آ لوٹگا وثی مردا ژا، گڑا تا ہما باغ گردینے دئی، ہما کجیانی باغ گردینے دئی۔ قالت نعم، گوشتی، ہا، ما باغ گردینا دیاں۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اقبل الحدیقہ۔ حضرت ثابت رضی اللہ عنہ ار گوشتی کہ ہمے باغا قبول کن، وطلقها تطلیقة، اشیار یک طلاقے دے۔ اے حدیث آتکا صحیح بخاری اندرا، حدیث نمبر 4837۔ تو اے حدیث اندرا آتکا کہ ہمے صحابی ایں زائفہ شدو وثی صحابی ایں مرد شکایت کھدا نبی صلی اللہ علیہ وسلم گورا کہ منا اے مردا جدا کن۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم مرد لوٹائیں تو دوئینانی جدائی کنائیں تا، پر ہما زائفہ ار گوشتی کہ ترا جرمانہ چکیں، ہمے جرمانہ پر کن، گڈا مرد ترا طلاقاں دا۔ جرمانہ ہمیشیں کہ ہمے باغا گردین دئی۔ تہ ہمے بیثہ خلع۔ نی مسئلہ ایش کہ خلع جوائیں شے نہ، یعنی زائفہ واسطہ پہ ہمے جوائیں شے نہ کہ وہدی مردا ژا طلاقاں لوٹی۔ ہمشی باروا یک حدیث آتکا، عن ثوبان رضی اللہ عنہ قال، حضرت ثوبان صحابی رضی اللہ عنہ گوشگیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ایما امرأة سألت زوجها طلاقا في غير ما بأس، ہر زائفہ یا کہ وتی مردا ژا طلاق لوٹتگاں، بغیر کوئی شکایتا ژا، بغیر کوئی مشکلاتا ژا، بغیر کوئی مجبوریا ژا، فحرام علیها رائحة الجنة، تہ ہمے زائفہ سرا بہشت بو حرام بیگیں کہ ناحقا طلاق لوٹتگاں تی۔ اے حدیث ابو داود کتاب اندر ایں، حدیث نمبر 2226۔ ہمے حدیث اندرا ہمے ثابت بیثہ کہ وتی مردا طلاق لوٹگ باز گندگیں کارے، گڑا باز کہ مجبور بیثہ تہ طلاقا لوٹتہ کنت۔ تہ ہمے زائفہ کہ نبی صلی اللہ علیہ وسلم خدمتا آتک و گوشت، منی مردا ژا منا جدا کن، ہمشیا مجبوری لفظ ہمے بیان کھدا، اکرہ الکفر فی الاسلام، کہ منا ہمے ترسیں کہ من تنی مسلمان بیثیاں، پر مرد کہ منا دوست نئے، من مرد غیبت کناں، من مرد سلسلہ غلطیں کارے کناں، تو گڑا ہمرگا سمجھ کہ من مسلمان بیثہ و کفر وٹا روگاں۔ تہ آہیا ہمے عذر پیش کھدا کہ ما تھی مردا پجی نشتہ نواں کہ من بارے غیبت ارتکاب کناں، مزائیں گناہ ارتکاب کناں، ہمے گناہ بچگ واسطہ پہ منا جدا کن۔ دومی ہندے آتکی ہیں کہ حدیث اندر آتکیں ابن ماجہ اندرا کہ ثابت بن قیس کان رجلا دمیما، کہ ثابت بن قیس صحابی رضی اللہ عنہ باز شکل نمونہ ژا گڑا مہندرائیں انسانے نیا، باز نرمیں انسانے۔ دومی ہندیا حدیث ہم آتکا کہ حضرت حبیبہ رضی اللہ عنہ گوشگ ء کہ ارشے من دیثہ مزائیں ٹولی ء مردمانی و مئی مرد دے حضرت ثابت دے ہماہانی پجی ء۔ تاں گوشگ ء، فإذا هو أشدهم سوادا، من دیثہ کہ مئی مرد ہمے پورائیں ٹولی اندرا کلاں ژہ سبزا رنگ ء۔ رنگ آہی ء کلاں ژہ زیادہ سیاہ ایں۔ وأقصرهم قامة، کل مردماں ژہ آہی بالا پھٹک ایں۔ وأقبحهم وجها، کل مردماں ژہ آہی دیم نرم ایں۔ تو آہی آ دیثہ کہ منا وتی مرد دوست نئے، منا وتی مرد پسند نئے، من وتی مرد غیبت کناں، مزائیں گناہ ارتکاب کناں، ہمے واسطہ پہ عرض کھدی کہ منا جدا کن۔ یعنی ہمشی وجہ است، بے وجہ نئے۔ ہمرگے مجبوری بی، وجہ بی، گڈا خلع گرگ، طلاق گرگ جائز ایں۔ نتے گڑا چو ہمے حدیث اندر آتکا کہ بلا وجہ طلاق گروکیں زائفہ قیامت روشا بہشت بو مان نے۔ ادا دیما مسئلہ ایش کہ خلع و طلاق ہمے دوئیناں را فرق ہمیش کہ خلع طریقہ، خلع طریقہ چے؟ خلع طریقہ ہمیش کہ ہما زائفہ دے بے حاضر بی قاضی گرا، یا گڑا ہما کہ شرع براں، ہماہانی گرا بے زائفہ دے حاضر بی، مرد دے حاضر بی، گڑا ہما شرع بر ہما زائفہ چکا جرمانہ ء بنداں، گڑا ہما زائفہ را گوشاں کہ اکریں جرمانہ ء ترا مردار دے۔ گڑا مرد ہما چیا قبول کنت ہما جرمانہ، گڑا زائفہ ژہ پول کناں کہ تہ ہمے جرمانہ دئے وتی آزاد کنگ واسطہ پہ۔ آئی زائفہ قبول کنت، گوشی کہ ہا، ما ہمے چٹی دیاں، ہمے مالا مڈی دیاں، منا مردا ژہ جدا کنے۔ گڑا مرد ہمے لفظ گوشی کہ ما ہمے مال مڈی بدلا ترا خلع داثہ۔ یعنی طلاق لفظ استعمال نہ کنت۔ طلاق احکام حکم گڑا کل جدا ہیں۔ اے خلع دیگئے مرد۔ خلع طریقہ ہمیش ایں کہ ہما مال مقرر کنت، زائفہ ہما مال دیگا قبول کنت، گڑا مرد گوشی تہ چو منا ہمے مالا دیگا، گڑا من ترا خلع دیگاں۔ تو نی اگر کہ ہما زائفہ وت نیاتکہ روبرائیا، چو کہ مئے بلوچانی اے وقتا گیشترا ہمے جزگ ایں کہ ہما زائفہ را نئے مالے داتگی ایں، نئے مڈی اے، نئے مہرے، نئے چی اے، کل ہما وارثاں، پدا براتاں ہماہاں برتگاں۔ تو گڈا ہمے صورتا ما ہما زائفہ وارث دے بیاں او کل ہمودا ننداں، ہما چٹیا قبول کناں، گڈا خلع بی۔ گڈا خلع ہما زائفہ جندا گرگی بی۔ مرد گوشیثی کہ من ترا خلع داثہ۔ تہ اے بیثہ خلع طریقہ۔ ادا شہ علاوہ خلع را او طلاق ءَ را فرق ایں۔ یکے تہ یک نمبر تہ فرق طلاق ءَ را و خلع ءَ را ہمیش ایں کہ طلاق ءَ مرد یک طرفا وتی مرضی ءَ گوں دا تہ داث کنتی۔ خلع ہمیشی برعکس ہمے فرق ایں کہ خلع زائفہ طرفا جو مطالبہ بی کہ منا بل دے۔ طلاق ءَ تہ مرد وتی مرضی گوں دا، لیکن خلع سلسلہ ما مرد گویا کہ مجبور کنجی گئے، ہما زائفہ مطالبہ کنے کہ منا بل دے، گڑا ہما زائفہ رضامند بیگ ایدا شرط ایں، ضروری ایں۔ طلاق واسطہ پہ شرط نہ، خلع واسطہ پہ شرط ایں کہ ہما زائفہ ہما کریں چٹی اے دیگا دے راضی بی او مطالبہ دے کنت کہ منا خلع دے، گڑا خلع بی۔ طلاق بے مطالبہ بی، خلع گوں مطالبہ۔ دومی فرق ہمیش ایں کہ طلاق دیگا گوں مہر ساقط بی۔ اگر مردا طلاق داثہ تہ نی حق نیست نی گوشی کہ منا مہرا گڑدین دیت۔ لیکن خلع صورتا ما مردار ہمے حق ایں کہ ہما مہرا واپس لوٹی، بلکہ اگر مہرا جو بڑزا دے چی اے چٹی اے بندی گوشی منا اکر مال مڈیا دیت گڈ ما خلع دیاں۔ تہ ہمرگا دے خدا کنت۔ کہ طلاق دیگا گوں چٹی گرگ حق مردار ہچی نوی، خلع دیگا گوں چٹی ءَ گیڑ تو گڈ خلع دا۔ سیمی فرق ہمیش ایں کہ طلاق ءَ مہ مردارا اگر یک طلاقے داثہ، اگر مردا یک طلاقے داثہ، تو آہی اندرا رجوع ءَ کھد کنت۔ یعنی دوہمی نیکہ ضرورت چن نہ، ہمے پیشی نیکہ آہی صحیح بی۔ اگر کہ 3 مہینہ جو پیشا گوشتی منی گرداں تھی لوگی زیراں، تو نوخیں نیکہ ضرورت ہچی نہ نی۔ یک طلاقے داثی تہ۔ خلع ہمشی برخلاف طلاق داثی، دوبارہ وتی لوگی ءَ زڑتہ نہ کنت۔ نی اگر دوبارہ اگہ دے نوخیں نیکہ کہ کنت، نوخیں مہرے دے دا، ولی امر اجازت دے بی، او ہما زائفہ رضامند دے بی، گڈ نکاح بی۔ خلع را او نے طلاق ءَ را ہمے فرق ایں کہ طلاق ءَ گوں رجوع ءَ کھد کنت، خلع ءَ گوں رجوع ءَ کھد نہ کنت۔ خلع صورت ءَ گڑا تجدید نکاح کنگی بی۔ تو طلاق ءِ مختلف قسماں، یکے ہمیش کہ طلاق ءَ مرد وتی مرضی گوں دا، خلع گوں زائفہ مردا مجبور کن کہ منا طلاق دے۔ اگر دے کہ سیمی قسمے استیں طلاق ءِ، ہماہی ءَ را کناں تنسیخ النکاح، یعنی نکاح ءِ منسوخ کنگ، یعنی نکاح دروغ کنگ یا کنسل کنگ۔ ہمشی واسطہ پہ مرد اگر حاضر نویثہ، کورٹا نیاتکہ، قاضی گورا اتکو ساڑی نویثہ، ضد کھدی گوشتی من نیاں، من طلاق نہ دیاں۔ او قاضی آ کہ بیان گتگاں، کورٹا بیان گتگاں، دیثی کہ زائفہ اے ہمرگیں حالتے لافیں کہ ہمے مردا گوں پجیا اے گزارا کھدا نہ کنت۔ لیکن مرد طلاقاں دے نہ دیگنی، او وتی بھانتی دے نہ کنگنی، مردم دے نہ کنگنی، ہمے ضد لافا ہچو ٹنگریا داشتی یعنی۔ تو گڈا یک قسمیں طلاقے بی، ہماہیار گوشاں تنسیخ النکاح۔ ہما طلاق حق صرف قاضی آر استیں، وقت بادشاہ آر استیں، دومی کس آر نے۔ یعنی نیکھا دومی کس دروغ کھد نہ کنت قاضی آر سوا۔ تہ پچے کہ یکے حدیث اندر آتکا کہ ہما زائفہ نی طلاقاں لوٹ گئے، لیکن آہی وارث دے شاید گوشگاں کہ طلاقاں ضرورت نہ۔ فإن اشتجروا، اگر آہی وارثانی درمیانا دے اختلاف بیثہ، فالسلطان ولی من لا ولی له، تہ ہمے صورتا ما گڑا بادشاہ، ہماہی ء کہ وارث نیستیں، بادشاہ ہماہی وارث ایں۔ گڑا بادشاہ وتی طرفا ژہ نیکھا دروغ کنت، یعنی قاضی اعلان کنت کہ اے مرد ء نیکہ ما کنسل کھدا، دروغ کھدا۔ گڑا قاضی اعلانا گوں نیکہ دروغ بی، و ہمشی آر گوشاں تنسیخ النکاح۔ یکے طلاق ء ہمے صورت ء دے استیں کہ صرف قاضی دستیں۔ باقی خلاء بیان ہمیشہ کہ ما اے موقع بیان کنگ ء کوشش کھدا۔ امید است کہ دہ سندھو یا ہما مردا کہ مارا مطالبہ کھدگا، تہ سندھو یا دنی اے مسئلہ صاف بیثہ، کلیئر بیثہ۔ و اللہ تعالی مارا دین سرا عمل کنگ توفیق دیا۔ و ہر مسلمان را اللہ تعالی دین و ایمان دیا و اسلامی طور طریقانی سرا زندگی کنگ توفیق دیا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.